نوکتریں حال ایں کہ پولیس ہم نوں دزی ءِ کیس ءَ ظاہر بوگا ہاں۔ زانگ بہ بیت کہ کراچی ءِ دمگ کورنگی اللہ والا ٹاؤن ءَ لوگ ءِ کرا اوشتاتگیں گاڑی ءَ پولیس ءِ گاڑی کیت ءُ دزی کنت ءُ بارت۔ سی سی ٹی وی کیمرہ ءَ ریکارڈ بوتگیں ویڈیو چو اے وڑا گندگ بیت کہ پولیس ءِ گاڑی ءَ چہ یک سادہ دریسیں پولیس والاہے گاڑی ءَ چہ در کیت ءُ ساہڈ ءَ اوشتاتگیں گاڑی ءَ پچ کنت ءُ آئی تہا نندیت۔ ہمے دمان ءَ پولیس والا دومی گاڑی ءَ انڈیکیٹر دنت ءُ دوئیں گاڑی پشت ءُ دیم بنت ءُ رونت، بلے گوشنت کہ پولیس مہلوک ءِ جان سلامتی ءُ سامانانی رکینگ ءِ ہاترا انت۔ چوش کہ نوں پولیس ہم اے وڑا وت دزی کنگا انت ءُ نوں مہلوک کجا وتی ارزی ءَ سر بہ کننت ءُ کجام پولیس ءَ گوں تحفظاتی امید ءَ بدارنت۔ اے ردا پولیس ءِ گوشگ انت کہ گاڑی بس پولیس موبائل ءِ وڑا انت ءُ گاڑی ءِ سرا پولیس لکتگ۔ ناں گاڑی ءَ رجسٹریشن نمبر ہست ءُ نئے کہ گاڑی ءِ سرا پولیس ءِ مونوگرام لگتگ۔ بوت کنت یک دزانی ٹولی انت کہ پولیس ءِ وڑا وتا ظاہر کنگا انت ءُ دزی کنگا انت۔ گیش پولیس ءِ گوشگ انت کہ اے بابت ءَ دنیگا ما پٹ ءُ پول کنگا انت۔ وش نیوز، کراچی۔